أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھ بۇ دەرسىمىزدىن دەرسنى داۋام قىلغان بولۇپ، ئەركانۇل قىياسنىڭكى تۆتىنچى، بۇنىڭ ئەركانۇل قىياس ئۈچۈن تۆت گەۋدە، تۆت رۇكن بولغان بولۇپ، تۆتىنچىسى ئىللەت بارىسىدا قىسقىچە توختىلىپ ئۆتكەن ئىدۇق. بۇ ئىللەت ئۈچۈن، مەسىلەن، يۇقىرىدا تەرىپىنى تونۇدۇق. ۋە ئۇنىڭدىن باشقىچۇ، بۇنىڭكى بىر قانچە ئەھۋالاتلىرىنى بايان قىلىنغان ئىدى. ھەم بىز بۇ يەردە فالشارع الحكيم لما اعتبر لكل حكم علة دېگەن مۇشۇ يەرنى ئۆزى كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنى ئۆزىنى دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشىمىز. دەيدۇ مۇئەللىپ، فالشارع الحكيم لما اعتبر لكل حكم علة هي أمر ظاهر منضبط يظن تحقق الحكمة بربط الحكم به، جعل مناط الأحكام عللها ليستقيم التكليف وتنساق أحكام المعاملات ويعرف ما يترتب على الأسباب من مسببات وتخلف الحكمة في بعض الجزئيات لا أثر له بإزاء استقامة التكاليف واطراد الأحكام. لهذا قرر الأصوليون أن الأحكام الشرعية تدور وجودا وعدما مع عللها لا مع حكمها. تۈنۈگۈن ما يەردىمۇ ئوقۇلۇپ بوپتىكەن. شۇنداقتىن بىر قاتار باشلىۋاتايلىق. شارى تائالا ھەر ھۆكۈم ئۈچۈن ئىللەتنى ئېتىبارغا ئالدى دەيدۇ. بىر ھۆكۈم ئۈچۈن ھۆكۈم بار يەرنىڭ ئۆزىدە ئىللەت بولغان بولىدۇ. دېمەك، ئۇ ھۆكۈمنىڭچۇ ھېكمىتى، ئۇ ھۆكۈمنىڭ سادىر بولۇشىغا دەسسەپ تۇرالمايدىغان بولۇپ قالدى. مۇتتەرىد، غەيرىي مۇندابىت بولغاچقا، مۇتتەرىد بولمىغاچقا. ئۇ ئىللەت بولسا ئەمر زاھىر، مۇندابىت، كونتروللۇق ئاستىغا ئېلىنغان ئاشكارا مانداق بىر نەرسە بۇ ئىللەت. شۇنىڭ ئۈچۈن ھۆكۈمگە، ھەر قانداق ھۆكۈم ئۈچۈن ئىللەتنى ئېتىبارغا ئالدى. كى گۇمان قىلىنىدۇ-دە، ھېكمەتنىڭ مەۋجۇت بولۇشىنى، ھېكمەتنىڭ ۋۇجۇد چىقىشىنىچۇ، ھۆكۈمنى باغلاش بىلەن نېمىگە، ئاش ئەمر زاھىرغا ھۆكۈمنى باغلاش بىلەنچۇ، ئاشانىڭ ئۆزىدىمۇ ھېكمەت بار دېگەن ھېكمەتنىڭ ۋۇجۇد چىقىشىنى، تەھەققۇقىنى گۇمان قىلىنىدۇ. شۇ سەۋەبلىك لەمما ئەتەبەرەدىكى لەمما ھەرپ شەرت بولغان بولۇپ، ئەتەبەرە پېئىل شەرت، جەئەلە جاۋابى شەرت. شۇ سەۋەبلىك قانداق قىلدى؟ قىلدى بۇ شارى تائالا ئەھكامنىڭ ئايلانمىسىنى ئۇ ئەھكامنىڭ ئىللىتى قىلدى. ئەھكامنىڭ ھېكمىتى ئەمەس، ئەھكامنىڭ ئىللىتىنى، ئەھكامنىڭ مانات، مەدار، ئايلانمىسى قىلدى. نېمە ئۈچۈن؟ تەكلىپ مۇستەقىل بىر تۈپتۈز راۋۇرۇس بولسۇن ئۈچۈن، مۇئامىلاتنىڭ ھۆكۈملىرى بىر-بىرسى بىلەنچۇ تەنسىق بولسۇن، ئۇدۇللاشسۇن ئۈچۈن، توغرا كەلسۇن ئۈچۈن ۋە مۇسەببەباتلاردىن ئىبارەت سەۋەبكە قاراشلىق بولغان نەرسە تونۇلسۇن ئۈچۈن، ئەھكامنىڭكى مەدارىنى، ماناتىنى، ئايلانمىسىنى ئۇ ئەھكامنىڭ ئىللىتى قىلدىكى، ھېكمىتى قىلمىدى. بەزى ۋاقىت ھېكمەت بەزى پارچە مەسىلىلەردە تېخى بولمايمۇ قالىدۇ. ئۇ ۋاقىتتا ئۇ ھېچقانداقچۇ ئۇنىڭغا تەسىر كۈچىمۇ بولمايدۇ ئۇ ھۆكۈم ئۈچۈن ئۇ ۋاقىتتا. دېمەك، ھېكمەت بولمىسىمۇ، ئۇنىڭ ھېچقانداق سەلبىي تەسىرى بولمايدۇ. بۇنىڭ ھېكمەت يوقكەن بۇنىڭكى، بۇنىڭغا ئەھكامچۇ، بۇنىڭغا بىنا قىلىنمايدۇ، دېيىلمەيدۇ. ھېكمەت بولمىسىمۇ بولۇر بەزى ۋاقىتتا. تەكالىپنىڭكى مۇستەقىم بولۇشنىڭ مۇقابىلىگە قارشى، شۇنىڭكى ئۇدۇلىدا ۋە ئەھكاملارنىڭ مۇتتەرىد بولۇپ، يەنى مۇقىم، مۇستەمىر بولۇشىدا ئۇ ھېكمەتنىڭ بولماي قالغانلىقىنىڭ تەسىرىمۇ بولماي قېلىپ قالىدۇ. ھېچقانداق سەلبىي تەسىر بولمايدۇ. چۈنكى ئىللەت بار يەردە. ئىللەت بولغاندىن كېيىن ھۆكۈم بولۇۋېرىدۇ. ھېكمەت بولمايمۇ قالىدۇ دەيدۇ. مۇشۇ جەھەتتىن بېكىتتى ئۇسۇل ئۆلىمالىرى شۇنى بېكىتتىكى، چوقۇم شەرئىي ئەھكاملار دېگەن ئايلىنىدۇ. ھۆكۈمنىڭ بولۇش ۋە ئۇ ھۆكۈمنىڭ بولماسلىق جەھەتتە ئۇ ھۆكۈمنىڭ ئىللىتى بىلەن بۇ ئايلىنىدۇ. ئەمەس، ئۇ ھۆكۈمنىڭچۇ ھېكمىتى بىلەن ئەمەس. دېمەك، ھۆكۈم ئىللەت بىلەن ئەمەس، نېمە بىلەن ئەمەس؟ ھېكمەت بىلەن ئەمەس دەيدۇ. وبعبارة أخرى، مناط الحكم الشرعي مظنته لا مئنته. فمن كان في رمضان على سفر يباح له الفطر لوجود علة إباحته وهي السفر، وإن كان في سفره لا يجد مشقة. ومن كان شريكا في العقار المبيع أو جارا له يستحق أخذه بالشفعة لوجود علة استحقاقها وهي الشركة أو الجوار، وإن كان المشتري لا يخشى منه أي ضرر. ومن لم يكن شريكا في العقار المبيع ولا جارا له لا يستحق أخذه بالشفعة، وإن كان لأي سبب من الأسباب يناله من شراء المشتري ضرر. ومن كان في رمضان غير مريض ولا مسافر لا يباح له الفطر، وإن كان عاملا في محجر أو منجم ويجد من الصوم أقصى مشقة. ومن حصل على النهاية الصغرى في الامتحان نجح وإن لم يلم بالعلوم، ومن لم يحصل عليها لا ينجح وإن كان ملما بالعلوم. وإن لم يلم بالعلوم، ومن لم يحصل عليها لا ينجح وإن كان ملما بالعلوم. يەنە بىر ئىبارەت بىلەن دېسەك، بۇ ئەھكام ئىللەت ئۈستىگە قۇرۇلىدۇ. ئەمەس، ھېكمەتنىڭ ئۈستىگە قۇرۇلمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى يەنە بىر ئىبارەتلەر بىلەن دېسەك، شەرئىينىڭكى ھۆكۈمنىڭ ئايلانمىسى، ئۇ ھۆكۈمنىڭكى نېمىسى، ئۇنىڭ ماداننى، شەرئىي ھۆكۈمنىڭ ماناتى، ئايلانمىسى، يەنى ئۇنىڭ مادانىدۇر. ئۇنىڭ ھېلىقى داننا. دان دېگەن، مۇنى بۇرۇن دەپ كەتتۇق، ئەنە بىر ھېلىقى شەكتىن يۇقىرىراق. شەك 50%. دان ئۇنىڭدىن يۇقىرى، 70، 80، 90، تا 99قا چېكارلىقتا. ئىلم ياكى يەقىن 100%. ئىلىمدىنمۇ يەقىن ئۇنىڭدىنمۇ يۇقىرى، توغرا. يەنە بىر ئىبارەت بىلەن دېسەك، ھۆكمى شەرئىينىڭ ئايلانمىسى ئۇنىڭ مادانىدۇر. مۇشۇنىڭدا، مۇشۇنىڭكى ھېكمىتى بارغۇ. بۇ ھۆكۈم بولغانغا قارىغاندا ھۆكۈم دېگەن ئىللەت بىلەن بولاتتى. ھۆكۈم چىققان چاغدا ئىللەتكە قاراپ چىقاتتى. ھۆكۈمنى ئىللەتنىڭ ئۈستىگە بىنا قىلىناتتى، قۇرۇلاتتى. بۇ ھۆكۈم شەرئىي بولغانغا قارىغاندا، بۇنىڭ ئىللىتىمۇ بار. ئىللىتىمۇ بار. دەپ، ئۇنىڭكى ھېكمەتنىڭ بارلىقى بىر خىل گۇمانلىق بولغان بولاتتى. لا مىئەننەتۇ، ئەمەس، ئۇ ھېلىقى، چوقۇم ھېلىقى بۇ ھېكمەت ئۇ يەردە، ئۇ ھۆكۈم شەرئىي بار يەردە چوقۇم 100% بار دېيىلمىسىمۇ، ماداننا، ھېلىقى رەئيۇل ئەغلەب يوللار بىلەن، مۇشۇ يەردە چوقۇم ئۇنىڭ ھېكمىتى بار دېيىلەتتى. مىئەننە دېگەنچۇ بىر نەرسىنىڭكى، مەسىلەن، ھېلىقى يەقىنىي ئەمەس دېمەكچىدە، يەقىنىي بولۇپ قالسا بولمايدۇ بۇنىڭدا. ئەھكام شەرئىينىڭكى بولۇپمۇ ئىسلام شەرىئىتىنىڭ پۇرۇئات مەسىلىلەرنىڭ ھەممىسى بىر ھۆكۈم، بىر ئىللەت ئۈستىگە قۇرۇلغان ھۆكۈم. ھېلىقى نېمىگە؟ ئاساسەن، نېمە بولغاندىن كېيىن، ھېلىقى ئەدىللە زاننىيەلەر بىلەن بولغان بولغاندىن كېيىن، بۇنىڭدا ھېلىقى يەقىنىي ئەمەس. يەقىنىي مەسىلىگە ئېتىقادىي مەسىلىلەر شۇنداق. ئۇنىڭغا ئۇ دەلىل يەقىنىي بولۇشى كېرەك. ئەمما ئېنىڭ غەيرىدە يەقىنىي بولمىسىمۇ بولىدۇ. ماداننا بولغان چاغدا، بۇ ئېھتىمال ما مۇشۇنداق، ما مۇنداق، ئۇنىڭغا ھېلىقى مۇجتەھىدلارغا، ئۆلىمالارغا بىر مەجال، بىر مەيدان ھازىرلانغان گەپتە. بەزىدە كۆپ ھالدا ئۇنىڭدىن راستىنى، توغرىسىنى تاپىدۇ، بەزىدە، توغرىنى تاپىمەن دەپ خاتا كېتىپ قاپ قالىدۇ. ۋە شۇنداقتا مېنى ھېچ بولمىغان بىر ئەجىردىن مەھرۇم قالمايدۇ يەنە. دېمەك، ئۇ ئەھكام شەرئىينىڭ ئايلانمىسى ئۇنىڭ ماداننىدۇر. ئەھكام شەرئىينىڭ ماداننى ئەمەس، ئۇنىڭ مىئەننى ئەمەس. كىمكى، مەسىلەن، رامازاندا بىر سەپەر ئۈستىدە بولغان بولسا، ئۇنىڭ ئۈچۈن ئىپتار دۇرۇس قىلىنىدۇ. ئۇ پىتىرنىڭكى ئىپتار قىلىۋېتىشنىڭ، مۇباھ قىلىشنىڭ ئىللىتى تېپىلغاچقا، ئۇ ئىللەت قايسى دېسە، ئۇ ئىللەت سەپەر. رامازاندىكى نېمە؟ ئىپتار قىلىۋېتىشنىڭ ئىللىتى سەپەر. ئەمەس، ئۇ مەشەققەت دېگىلى بولمايدۇ. مەشەققەت ھېكمەت، مەسىلەن. ئىللەت قايسى؟ سەپەر. گەرچە بۇنىڭ سەپىرىدە ئۇ مەشەققەت تېپىلمىسىمۇ، بەزى تېپىلمايمۇ قالىدۇ ھازىر ئايروپىلاندا، نۇرغۇن ئېسىل ماشىنىلاردا، مۇنداق يېتىپ، ئۇخلاپ بارغان سەپەر بولۇپ قالدى. مەشەققەت دېگەن گەپ يوق. مۇنداق بولغاندىن كېيىن بەزىدە مۇنداق بۇ ھېكمەتچۇ تەخەللۇپ بولۇپمۇ قالىدۇ، بولمايمۇ قالىدۇ. ئۇنىڭ ئەگەر بۇ پىتىردا، رامىزاننىڭ ئۆزىدە روزا تۇتماسلىقنىڭكى دۇرۇس ئىكەنلىكىدە، بۇنى ئەگەر بۇنىڭ ھېكمىتىگە تايىنىپ قېلىپ قالساق، ھازىر بۇ ھېكمەت مەسىلىسى ئۇ رامىزاندا مەشەققەت دېسەك، مەشەققەت دېگەن گەپ تېپىلماي قېلىپ قالىدۇ. ئۇنىڭ ئىللىتى نېمە؟ ئىللىتى دېمەك سەپەر ئۇ، مەشەققەت ئەمەس. گەرچە بولغان بولسىمۇ، ئۇنىڭ سەپىرىدە مەشەققەتنى تېپىلمايدىغان بولسىمۇ، ئۇنىڭ ئىللىتى رامىزاننى، روزىنىچۇ، رامىزاندا روزا تۇتماسلىقنىڭكى دۇرۇس ئىكەنلىكىگە، نېمە قىلغان، ئىللەت قايسى؟ سەپەر. بىر كىمكى بولسا ئادەم، بىر سېتىلغان ئىمارەت، ئەقارلاردا شېرىك ئىكەن. ياكى ئۇ ئادەم ئۇنىڭ قوشنا ئىكەن. ئۇ ئادەم شۈبھەتكە، ئېلىش لايىق قىلىدۇ ئۇ ئادەم. ئۇ ئەقارىل مەبىئەنى ئېلىشقا لايىق قىلىدۇ شۈبھەت ھوقۇقى بىلەن. ئۇنىڭ قوشنىدارچىلىق ھەققى بىلەن ئېلىشقا لايىق بولىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇنىڭ ئاشۇ شۈبھەتكە لايىق بولۇش ئىللەت مەۋجۇت بولغاچقا، ئۇ ئىللەت بولسىمۇ يا ئورتاق بولۇش ياكى قوشنىدارچىلىق قىلىش. بۇ ئېتىبار بىلەن ئۇنىچۇ، نېمە بولىدۇ؟ ئاشۇ يا قوشنىسى يا شېرىك ئالغان بولىدۇ. گەرچە مۇشتەرى بولغان ئادەم، سىرتتىن كېلىپ ئالماقچى بولغان ئادەم، ئۇ ئادەمنى ھېچقانداق بىر زەرەر دېگەن نەرسە قورقۇلمايدىكەن. ناھايىتى پاششىۋىگىمۇ ئازارمايدىغان، ياخشى، سەلىم، غەۋغا، جەڭگى-جېدەلدىن ئۇزاق، كىشىنىڭ ھەققىدىن بەك قورقىدىغان مانداق ئادەم ئىكەن. شۇنداق بولغان بولسىمۇ، ھېچقانداق ئۇ ئادەمدىن زەرەرنى بىر قورقۇلمايدىغان بولسىمۇ، ئۇ ئادەم ئۇنى ئېلىش ھەققى بولمايدۇ. تا شېرىك ياكى جارى، ئۇنىڭ قوشنىسى ئۇ ئالغان بولىدۇ، دەيدۇ. بىر ئادەم شېرىك بولماپتۇ، مەسىلەن، بۇ ئىقارىل مەبىئەتتە ئۇ قوشنىسىمۇ ئەمەسكەن، ئۇ ئادەم ئۇنى شۈبھەت ھوقۇقى بىلەن ئېلىشقا لايىق بولمايدۇ. گەرچە ھەر قانداق سەۋەبلەردىن بولغان بىر سەۋەب بولغان بولسىمۇ، ئۇ يېڭى ھېلىقى سېتىۋالماقچى بولغان مۇشتەرىدىن، مۇشتەرىنى سېتىۋېلىشتىن بىر زەرەر كېلىدىغان بولسىمۇ، ۋاي، بۇ ئادەم ئانداق ئادەم، مۇنداق ئادەم، بەك يامان ياۋۇز ئادەم بۇ، ئۇ، بۇ، شۇڭلاشقا، بىز بۇنى، ئاي، پالان ئادەمگە بېرىتتۇق دەپ، ئۇ ئادەمنى يا قوشنىدارچىلىق ھەققى يوق ئىكەن، يا شېرىكدارچىلىق ھەققى يوق ئىكەن، شېرىك ئەمەس ئىكەن. ئۇنداق بولغان ھالەتتە ئۇنى ھېلىقى يەنە بىر مۇشتەرىنىڭ ئۆزىدىن قوچۇرۇپ قىلىشقا بولمايدۇ، ئۇ ئادەم ئالالمايدۇ. دېمەك، ئۇنىڭدىكى ئىللەت نېمىتى دېسە، ئىللەت، شېرىك بولۇش كېرەكتى ياكى جار بولۇش كېرەكتى. كىمكى بولغان بولسا رامىزاندا، مەسىلەن، رامىزاندىچۇ كېسەل ئەمەسكەن، مۇساپىرمۇ ئەمەسكەن، ئۇنىڭ ئۈچۈن ئىپتار قىلىۋېتىش، ئېغىز ئېچىۋېتىش، يەنى روزا تۇتماسلىق دۇرۇس دېيىلمەيدۇ. پىتىرنى مۇباھ قىلىنمايدۇ. گەرچە ئۇ ئادەم ئىشلەيدىكەن، بىر تاش قىرىدىغان، تاش ئويىدىغان، مۇشۇنداق بىر مەھجەردە ئىشلەيدىغان بولسىمۇ. مەسىلەن، رۇخام، جىرانىت دەيدىغان بەزى تاش قىرىدىغان مۇنداق بىر زاۋۇتلار بار. ئۇنداق يەردە ئىشلەيدىغان بولسىمۇ. ياكى كۆمۈر، پولات كانلىرىدا مۇنداق كۆمۈر تاۋلايدىغان، پولات تاۋلايدىغان ئادەم بولسىمۇ. كۆرىمىز، مەسىلەن، پىرنا دەيمىز، پىرنا. ئۇنىڭ ياقىدىغان ئوتنى ئىشلىتىدىغان گەپتە. ئۇنداق بولغان بولسىمۇ. ۋە تاپىدۇ بۇ ئامىل، بۇ مەھجەر مەنجەمدە ئىشلىگەن ئادەم، بۇ روزىدىنچۇ ئەقسا مەشەققە، ناھايىتى ئېغىر، ناھايىتى خېلى پىداكارلىق كۆرسەتمىسە روزا تۇتالمايدۇ بۇ يەردە. شۇنداق تۇرغان تۇرۇقلۇق، بۇنىڭ ئۈچۈن ئىپتار قىلىۋېتىش دۇرۇس دېيىلمەيدۇ. چۈنكى ئۇنىڭدا سەپەر دېگەن گەپ يوق. سەپەر دېگەن گەپ يوق. ئادەم ئوشۇ يەردە ئولتۇرۇپ، بىراز جاپا چەكسىمۇ، شۇ بىر يەردە تۇرۇپ ئىشلەيدىغان گەپ. دېمەك، ئىللەت تېپىلمىدى. ئىللەت تېپىلمىغاچقا، بۇ يەردە ئۇ ئادەم روزا تۇتمىسىمۇ بولىدۇ دېگەن ھۆكۈمنى بىنا قىلغىلى بولمايدۇ دەيدۇ. كىمكى ئەڭ ئاخىرقى دەرىجىگە ئېرىشكەن بولسا، ئىمتىھاندا ئۇ ئۆتكەن بولىدۇ. ومن حصل على النهاية الصغرى. نىھايەت سۇغرا، مەسىلەن، بۇ ئەڭ ئىمتىھاننىڭكى ئاخىرقى دەرىجىسى، 60%مۇ؟ 60تىن چۈشۈپ كەتسە، 59 بولۇپ قالسا، راست بولۇپ قالىدۇ. مەسىلەن، كىمكى ئاخىرقى ئەڭ ئەقەللىي بىر نىھايەت سۇغراغا ئېرىشسە، ئىمتىھاندا ئۆتىدۇ. گەرچە ئۇ ئادەمچۇ بىر مۇزاكىرە، ئۇ بۇ ئىشلارغا بېرىلمىگەن بولسىمۇ، ئۇ ئادەم دېمەك، بۇ ھېلىقى مۇساپىر، گەرچە ھېلىقى ئېغىر مەشەققەت، ئۇ بۇ كۈنلەرنى تارتمىغان بولسىمۇ، بىر ئۆيدىن ئايرىلدى، قانداق بولسا بولسۇن، بىزچە ھېلىقى سەپەرنىڭ ئۆزىگە چۈشلۈك مەشەققىتى بار دەيدىغان بىر گەپ بار. ئاشۇنىڭغا ئوخشاش بۇ ئەڭ ئاخىرقى دەرىجىنى ئالغان بولدى بۇ دەيدۇ ئەمدى. بۇ سەپەر جەريانىدا. شۇنىڭ ئۈچۈن، سەپەر دېگەن ئىللەتنى كۆرسىتىپ تۇرۇپ، ئۇنىڭغا روزا تۇتماسلىققا دۇرۇس دەيدۇ. كىمكى بۇ ئاخىرقى دەرىجىگە ئېرىشەلمىسە ئەمدى، بۇ، 60 ئىكەن ئەڭ ئاخىرى، يۇقىرى دەرىجە 100، ئەڭ ئاخىرى 60. ئىمتىھاننىڭ ناجىھ بولۇش دەرىجىسى. ئەگەر بۇنىڭغىمۇ ئېرىشەلمىسىچۇ، بۇ راسىپلارنىڭ قاتارى بولىدۇ، ئىمتىھاندا ئۆتەلمەيدۇ. گەرچە بۇ ئادەم كېچە-كۈندۈز زادى مۇزاكىرە قىلىپ، كىتاب كۆرۈپ، ئىلىملار بىلەن بېرىلگەن بولسىمۇ دەيدۇ، مەشغۇل بولغان بولسىمۇ. وما دام الحكم الشرعي يبنى على علته لا على حكمته، فعلى المجتهد حين القياس أن يتحقق من تساوي الأصل والفرع في العلة لا في الحكمة، وعلى القاضي أن يقضي بالحكم حيث توجد العلة بصرف النظر عن الحكمة، فإذا قضى بالشفعة لغير شريك ولا جار بناء على أنه يناله الضرر من شراء هذا المشتري فهو خاطئ. وإذا رفض الحكم باستحقاق الشفعة لشريك أو جار بناء على أنه لا ضرر عليه من شراء هذا المشتري فهو خاطئ. قاچانكى شەرئىي ھۆكۈم، بۇ شەرئىي ھۆكۈمنى، ئۇ شەرئىي ھۆكۈمنىڭ ئىللىتى ئۈستىگە قۇرۇلغان بولسا، ئەمەس، ئۇنىڭ ھېكمىتى ئۈستىگە ئەمەس، ئىللىتى ئۈستىگە قۇرۇلىدىغان بولسا، مۇجتەھىد ئۇ ۋاقىت قانداق قىلىش لازىم؟ مۇجتەھىدقە لازىم بولىدىغىنى قىياس قىلغان چاغدا. قانداق بولغاي؟ شۇنىڭكى ئەمەلىيلەشكەي، ئەسلىنىڭكى ۋە پەرئىنىڭچۇ ئىللەتتە ئوخشاش بولۇشى. ئەسلى ۋە پەرئىنىڭ باراۋەر بولۇشىدىن ئىبارەت بۇ ئورتاقلىق مەۋجۇت بولۇشى كېرەك. نەدە؟ ئىللەتتە ئەمەس، ھېكمەتتە ئەمەس. مەسىلەن، كۈنىمىزدىكى قازاخۇنۇمغا مۇنداق ئىككى دەۋاگەرلەر ئارىسىدىكى، مەسىلەن، سوتتا، سوت مەيدانىدا قازىخۇنۇم قىلىدىغان ھېچقايسىز قازىغا قىلىدىغىنى، قازىغا لازىم بولغىنىكى، شۇنىڭكى ھۆكۈم قاي بۇ قازاخۇنۇم، ھۆكۈم قاي بىر ھۆكۈم بىلەن قەيەردە؟ ئىللەت تېپىلغان يەردە. ئۇنىڭ ھېكمىتىدىن قەتئىينەزەر. مانا ھېكمىتى مانداقتى دەپ ئۇنىڭغا ئېسىلىپ تۇرۇۋالمىسا بولمايدۇ. قەيەردە ئىللەت بولسا، ئىللەت بار. مەن ما ئىللەت قارىغاندا مانىغا ھۆكۈم قىلىمىز دەپ، ئىللەتنىڭ ئارقىسىنى قوغلىشى كېرەك، ھېكمەتنىڭ ئەمەس. قاچان بۇ قازاقنىڭ شۈبھەتلەرنى ھۆكۈم قىپتۇ؟ شەرىكنىڭ باشقا بىر ئادەمگە، باشقا بىر ئادەم يا شەرىك ئەمەسكەن، بىر ئۆزىنىڭ شېرىكى ئەمەسكەن، بىر ئادەم بىر زاۋۇت، كارخانا، يا بىر كۆمۈر كانىدەك بىر نەرسىنى، يا بىر دۇكان ساتماقچى بوپتۇ. ئۇ ئادەم يەنە بىر ئادەم بىلەن ئورتاقكەن. يەنە بىر ئادەم، مەن ئالىمەن دېسە، ئۇ ئادەمگە ھۆكۈم قىلىپ قويۇپتۇ قازاقنىڭ. قاچان ھۆكۈم قىلىپ قالسا، شۈبھەت بىلەن ھۆكۈم قىلىپ قالسا، شېرىكنىڭ باشقا ئادەمگە يا قوشنىنىڭ باشقا بىر ئادەمگە ھۆكۈم قىلغان بولسا، شۇنىڭغا بىنائەنكى، شۇنىڭغا ئاساسلىنىپكى، بۇ ئادەمگىچۇ، بناء على أنه يناله الضرر من شراء هذا المشتري فهو الخاطئ. شۇنىڭغا ئاساسلىنىپكى، چوقۇم يېتىدۇ ئۇ ئادەمگە زەرەر. بۇ مۇشتەرىنى، بۇ مۇشتەرى، بۇ سېتىۋالغان ئادەمنىڭ سېتىۋېلىشىدىن بۇ ئادەم كېلىپ قېلىپ قالسا، بۇ قوشنا، بۇ ئادەم كېلىپ قېلىپ قالسا، نېمە بولۇپ قالىدۇ دەپ، زىيان كېلىپ قېلىپ قالىدۇ دەپ ھۆكۈم قىلغان بولسا، بۇ ئادەم خاتالاشقان بولىدۇ دەيدۇ. شېرىكنىڭ باشقا بىر ئادەمگە ياكى قوشنىنىڭ باشقا بىر ئادەمگە ھۆكۈم قىپتۇ. ھۆكۈم قىلغان بولسا، بۇ ئادەم سېتىۋالسا، بۇنىڭدىن زەرەر كېلىپ قېلىپ قالىدۇ، بۇ شېرىك ياكى بۇ قوشنا سېتىۋالسا، بۇ زىيانلىق. بۇ ئادەم باش ئاغرىتىدىغان، تولا غەۋغا چىقتى دېگەن بولسا، بۇ خاتا قىلغان بولىدۇ. قاچانكى رەت قىلسا ھۆكۈمنى، بۇ قادى شۈبھەتكە لايىق، شۈبھەتنىڭچۇ شېرىككە يا قوشنىغا لايىق ئىكەنلىكى بولغان ھۆكۈمنى رەت قىلسا، نېمە دەپ؟ شۇنىڭغا ئاساسلىنىپكى، ئۇ ئادەمگىچۇ ھېچقانداق زەرەر يوق. بۇ مۇشتەرىنىڭكى سېتىۋېلىشىدىن ھېچقانداق بىر خاپىلىق كەلمەيدۇ. بۇ ئادەم كەپ ئاستىن بوپتۇ. بۇ ئادەم تىنچ ئادەم دېسە، بۇنىڭ ئۆزىمۇ خاتالاشقانلىق بولىدۇ. دېمەك، بۇ يەردە ئىللەتنى قوغلىشى كېرەك. ئىللەت بولسىمۇچۇ، شۈبھەت دىن ئىبارەت، يەنى شېرىك ۋە جارلىقتىن ئىبارەت. مۇشۇنى كۆزدە تۇتۇلىدۇ. ھەرگىز ئۇنىڭ ھېكمىتىگە قوغلىشىپ تۇرۇلمايدۇ. ھېكمەتنى ئىزدەپ يۈرمەيمىز دەيدۇ. ولكن في بعض الأحكام رؤي أن الحكم قد تخلف عن علته. فقد قرر الفقهاء أن بيع المكره باطل، فالعلة وهي صيغة العقد وجدت، ولم يوجد الحكم وهو نقل الملكية. ونصت المادة 15 من القانون رقم 25 لسنة 1929 على أنه لا تسمع دعوى النسب عند الإنكار لولد زوجة ثبت عدم التلاقي بينها وبين زوجها من حين عقد العقد، فالزواج وجد ولم يوجد حكمه وهو ثبوت النسب. لېكىن بەزى ھۆكۈملەردە رىئايە قىلىنىدۇ. شۇنىڭغا رىئايە قىلىنىدۇ، چوقۇم ھۆكۈم بەزىچۇ بولمايمۇ قالىدۇ ئۆزىنىڭ ئىللىتىدىن. ئىللەت بار، ھۆكۈم يوق. مۇنداق بولۇپ قالىدۇ. ھۆكۈم مۇتەخەللىپ بولۇپ قالىدۇ. ھۆكۈم بولماي قالىدۇ. ئىللەت ئۆزىنىڭ، ئۇ ھۆكۈم ئۆزىنىڭ ئىللىتىدىن مۇتەخەللىپ بولۇپ قالدىكى، ئايرىلىپ قېلىپ قالىدۇ، كەينىدە قېلىپ قالىدۇ. ئىللىتى بار بولدى، ھۆكۈم بولمايدۇ. نېمىشقا، مەسىلەن، قانداق دېگەندە، بۇنىڭغا پۇقاھالار شۇنداق بېكىتكەن دەيدۇ. نېمە دەپ؟ چوقۇم زورلانغان ئادەمنىڭ بەيئىسى باتىل. بۇ يەردە ئىللەت بار. قايسى؟ ئۇ ئادەم زورلۇق بىلەن ماڭا سات، ساتمىساڭ بولمايدۇ، ئۇ بۇ دېسىمۇ ساتتىم دەپ قويدى. ئېلىم سېتىم ئالدىم، ساتتىم دېگەن گەپ بولۇپ قالدى. ئىللەت بار. ئەمما بۇ زورلانغان ئادەمنىڭ بەيئىسى يۈرگۈزۈلەمدۇ، ئۇنىڭ مۈلك، نەقلىيەت، مۈلكى نەقلىيە قولىدىن ئۆتەمدۇ، ئۆتمەيدۇ. ھۆكۈم يوق ئەنە. مۇكرەھنىڭ بەيئىسى باتىل. دېمەك، ئىللەت، ئۇ ئىللەت بولسا ئەقدى سىيغە شۇ. مەن ساتتىم، سېتىۋالدىم دېگەن، نېمە، ئالدىم، ساتتىم دېگەن گەپ. بۇ مەۋجۇت، بۇ تېپىلدى. ئەمما ھۆكۈم تېپىلمىدى. ئۇ ھۆكۈم بولسا، ئاشۇكى مۇشتەرانىڭكى سېتىۋېلىنغان نەرسىنىڭ يۆتكىلىشى، يەنى مۈلۈكنىڭ يۆتكىلىشى، بۇ يۆتكەلمىدى. بۇ ھەقىقەتەن ئۆتكەلمەيدۇ بۇ نېمە، بۇ زورلۇق بىلەن سېتىلغان نەرسە بولغاندىن كېيىن بۇ باتىل. بۇنىڭغا قانۇندىن 15-ماددا مۇشۇنىڭغا ئالاھىدە ھۆججەت بولدى دەيدۇ. 25-نومۇرلۇق، 1929-يىلى چىققان 25-نومۇرلۇق بىر ھۆججەت بولغان بولۇپ، بۇ قانۇن بولغان بولۇپ، قانۇننىڭ 15-ماددىسى مۇشۇنداق دېيىلگەن دەيدۇ. نېمە دەپ دېسە، شۇنىڭغا چوقۇم قۇلاق سېلىنمايدۇ. نەسەبنىڭ داۋاسىغا ئىنكار قىلغان چاغدا، بىر نېمىنى، بىر بالىنى ئىنكار قىلغان چاغدا، بىر ئايالنىڭ بالىسىنى ئىنكار قىلغان چاغدا، كېيىن سابىت بولدى، ئىككىسىنىڭ ئارىسىچۇ ئۇچقاشماسلىق. ئۇ ئايال بىلەن ئۇ ئايالنىڭ ئېرىنىڭ ئارىلىقىدا ھېچقانداق سابىت تالاقى مەۋجۇت ئەمەس. ئۇچقاشماسلىق. مەسىلەن، نىكاھ ئوقۇلۇپتۇ بۈگۈن. شۇ كۈنلەردە ئۇنى بىردە بىر تەرەپنى تۇتۇپ ئاچىقىپ كېتىپ قاپتۇ، يا بۇلاڭچىلار بۇلاپ ئەپ كېتىپ قاپتۇ ئۇ ئادەمنى. دېمەك، ئېرى بۇ ياقتا، ئايالى بۇ ياقتا بولۇپ قاپتۇ. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىللەت بار. ئىللەت بولسىمۇ، ئالدىم تەگدىم دېگەن ئىككىسىنىڭكى ئەقدى. بۇ ئەقدى مەۋجۇت. ئەمما بۇ ئايال ئېرى يوق بۇ پەيتتە ئەدەمۇت تالاقى سابىت بوپتۇ. ئۇنى ھەممە ئادەم بىلىدىكەن، ئۇ ئېرىنىڭكى ئۆيدىن تۇتۇپ ئاپ چىقىپ كەتكەنلىكىنى. ئۇ ئايال ئۆيدە قېلىپ قاپتۇ. مەسىلەن، ئۇ مەلۇم ۋاقىتتىن كېيىن، بەزى يىللار ئۆتكەندىن كېيىن ئۇ ئەر كەلگەندىن كېيىن قاراپ باقسا بىر بالا. بۇ ئادەم دەپتۇ-دە، بۇ بالا مېنىڭ ئەمەس دېگەن بولسا، ھەقىقەتەن ئۇ ئايال دەپتۇ، ياخشىسىنىڭ دېگەن بولسا، بۇ داۋا قۇلاق سالمايدۇ. ئىنكار قۇلاق سالمايدۇ بىر ئايالنىڭكى بالىسىغا. كېيىن سابىت بولدى، ئەدەمۇت تالاقى ئىككىسىنىڭ ئارىسىدا. مۇشۇ ئەقدى مىن ھىنى ئەقدىل ئەقدى. مۇشۇ ئەقدىنى ئەقد قىلغان چاغدا، مانا نىكاھ ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭ ئارىسىچۇ ئەدەمۇت تالاقى سابىت بوپتىكەن، ئۇچقاشماپتىكەن. بۇ يەردە زىۋاج بار، ئالدىم تەگدىم دېگەن بۇ بار. ئەمما بۇنىڭ ھۆكمى يوق. ئۇ بولسىمۇ ھۆكۈم نېمە؟ نەسەبنىڭ سۇبۇتى. دېمەك، ئىللەت تېپىلىدۇ ۋە بەزىچۇ ئۇنىڭ ھۆكمى ئۇ ئىللەتتىن تەخەللۇپ بولۇپ قالىدۇ. بەزى مۇنداق ئەھۋالمۇ كۆرۈلۈپ قالىدۇ دەيدۇ. والقاصر إذا بلغ 21 سنة ودلت القرائن على أنه غير رشيد لا تنتهي الولاية عليه مع وجود علة انتهائها، وهو بلوغه سن الرشد. والحقيقة أن هذه الأحكام وأمثالها لا منافاة بينها وبين ما تقدم، لأننا قدمنا أن العلل الظاهرة المنضبطة إنما تبنى الأحكام عليها على أساس أنها مظان لحكمها، وأن المظنة أقيمت مقام المئنة، لكن إذا قام الدليل على نفي أن يكون هذا الظاهر المنضبط مظنة لحكمة الحكم فقد دل على أنه فقد أساس العلة ولم يبق علة، فالإكراه على البيع نفي أن تكون الصيغة مظنة التراضي الذي هو دليل الحاجة، فالصيغة من المكره ليست علة، والزوجية التي ثبت فيها أن الزوجين لم يلتقيا من حين العقد لم تبق مظنة لأن تكون الزوجة حملت من زوجها، فليست علة لثبوت النسب، وبلوغ 21 سنة لم يبق مظنة لحسن التصرف المالي مع دلائل عدم الرشد. والقاصر، قاسىر بىراز ئەقلى كالتىپەم، مۇنداق بىر خامۇش. بۇ يېشى بىر ئەرلىك قۇرامىغا يېتىپتۇ. 21 ياشقا كىرىپ قاپتۇ، مەسىلەن. مۇنداق قاراپ باقسا، بۇنىڭغا، بۇنىڭ مېڭىش تۇرۇشلىرى، گەپ سۆزلىرى، مۇئامىلاتلىرى، بۇ تازا كالتىپەم. بىر ئىشنى بېجىرەلمەيدىغان، ماينداق شۇنى ئۇقتۇرۇپ قويۇپتۇ قەرىنىلەر. بۇنىڭغا باشقا بىرسى ئىگە بوپتىكەن چاغدا، بىر ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن بولۇپ ياكى بۇنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى بىردە بىر ئادەم ۋەلىي بولۇپ ئىگە بوپتىكەن. بۇنى شۇ پېتى ھەم ئۆزەڭنىڭ يولى ئۆزەڭ، كۈنۈڭنى ئۆزەڭ ئال، ئۆزەڭنىڭ ئىشىنى ئۆزەڭ قىل دەپ تاشلىۋېتەمدۇق، يا ئاشۇ ئىگە بولغان ئادەم يەنىلا ئىگىلىكنى داۋاملاشتۇرامدۇ دېگەندە، بۇنداق ئەھۋال ئاستىدا بۇنىڭغا بولغان ۋىلايەت تۈگىمەيدۇ. ئۇ ۋەلى بولغان ئادەم، ئىگە بولغان ئادەم يەنە ئۆزىنىڭ ئاشۇ كۆزنىڭغا ئىگە بولۇپ، ئۇنىڭ رەھبەرلىك قىلىپ، ھىمايىسى قىلىپ تۇرىدۇ. گەرچە ئۇنىڭكى تۈگەنلىكىنىڭ ئىللىتى بولسىمۇ، ئۇ ۋىلايەتنىڭ ئاياغلاشقانلىقىنىڭ ئىللىتى بولغان بولسىمۇ، ئۇ نېمىسى، ئۇ نېمە، ئۇ ئىللەتنىڭ ۋۇجۇدى نېمە دېسە، ئۇ ئىللەتنىڭ بولغانلىقى، ئۇ ۋىلايەتنىڭ ئاياغلاشقانلىقىنىڭ ئىللىتىنىڭكى ۋۇجۇدى، ئۇ بولسىمۇ، ئۇ قاسىرنىڭكى 21 ياشقا يېتىپ قالغانلىقى. وهو بلوغ سن الرشد. بۇ 21 بالىغدىن كېيىن ئاساسەن بۇ بىر ئۆزىنى رەسمىي بىر پەم-پاراسەتلىك بىر ئىشنى ئىش قىلالايدىغان، بېجىرەلەيدىغان مۇنداق ياش. مۇشۇ كەلگەن تۇرۇقلۇق، بۇ بىر ئىشنى بېجىرەلمەيدىغان، ھەل قىلالمايدىغان مانداق بىر ئەھۋال كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ، قەرىنە شۇنى ئۇقتۇرۇپ قېلىۋاتىدۇ. بۇنداق كالتىپەم ئىكەنلىكى. ۋە ھەقىقەت چوقۇم بۇ ئەھكام، بۇ ئەھكامنىڭ ئوخشاشلىرى يوق، توسانچ ئۇنىڭ بىلەن يۇقىرىقى ئەھكام ئارىلىقىدا ھېچقانداقچۇ نېمە يوق، زىتلىق يوق. يۇقىرىدىمۇ، مەسىلەن، ھېلىقى ئايال ئۆزىنىڭكى بالىسىنىڭ ئەردىن ئىكەنلىكىگە نېمە قىلدى؟ ئۇنى داۋا قىلدى. بۇ بالا ئېرىمدىن دەپ. ئەمما بۇ ئەر بۇنى ئىنكار قىلدى. ئەمما ئىككىسىنىڭ ئارىلىقىچۇ ئەدەمۇت تالاقى سابىت بولغان. ئۇ ئەقدىن نىكاھ ئوقاندىن بىرى، ئۇ بىر يەر بولغان ئەمەس. بۇ ۋاقىتتا بۇنىڭدا گەرچە ئىللەت سابىت بولغان بولسىمۇ، نېمە، ئەقدى زىۋاج ئىللەت بولغان بولسىمۇ، ھۆكۈمكى نەسەب سابىت بولمايدۇ دېگەنتۇق. بۇ خامۇشۋەگ، بۇ قاسىر، بۇ كالتىپەم، بۇ يىگىتنىڭكى، بۇنىڭدىمۇ شۇنداق. بۇنىڭ بىلەن بۇ يۇقىرىقى مەسىلە ئارىلىقىدا ھېچقانداق زىتلىق يوقكى، بۇنىڭدىمۇ دېمەك، بۇنىڭكى ھېلىقى گەرچە ئىللەت تېپىلسىمۇ، ئۇسى 21 ياش، بۇنىڭغا ۋىلايەت، ئۇ تۈگىمەيدۇ دەيدۇ. بۇنا مانا نېمە تېپىلدى، ئىللەت تېپىلدى دەپ لېكىنلام ھۆكۈمنى بېرىپ لېكىنلام، خالاس سىزنىڭ ئىشىڭىز تۈگىدى، ۋىلايەت ھەققىڭىز تۈگىدى دېيىلمەيدۇ. ئىللەت بار، ئەمما ھۆكۈم يوق، بەزى مۇنداق بولۇپ قالىدۇ دەيدۇ. چۈنكى بىز يۇقىرى دېدۇق بىز، چوقۇم ئاشكارا كونترول ئاستىغا ئېلىنغان بەزى ئىللەتلەر چوقۇم قۇرۇلىدۇ، ھۆكۈمنىڭ ئىللەتنىڭ ئۈستىگە، ئىلەل زاھىرنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ دېدۇق يۇقىرىدا بىز. شۇنىڭغا ئاساسەنكى چوقۇم بۇ ئىلەل زاھىرە دېگەنچۇ ئۇ ئەھكامنىڭكى نېمىسىنىڭكى ھېكمەتلىرىنىڭ مەدانى دەپ. ئۇ ئىللەت زاھىرە گۇمانلىق تەرىپىدۇر. مۇشۇ ئىللەت بار يەردە بۇ ئەھكامنىڭ ھېكمەتلىرىمۇ بارغۇ دېگەن گۇمانغا ئاساسلىنىپ تۇرۇپ، بۇ قانداق قىلغان بولدى؟ ئىللەت زاھىرنىڭ ئۈستىگە ئىللەتتىن قۇرۇلغان بولغان. يۇقىرىدا بۇ گەپ ئۆتۈپ كەتكەن. ۋە چوقۇم بۇ مەداننا دېگەن مىئەننەنىڭ ئورنىدا قۇرۇلدى. بۇنى چوقۇم زادى مۇشۇنداق دەپ بولغىلى بولمايدۇ. بەلكىم مۇنداق خامۇش قىياپەت كىرىۋالغان بىلەن ئۇنىڭكى گۇمپىسى، بەلكىم ئۇنىڭ قابىلىيىتى ئىچىدە بولۇپ قېلىشى مۇمكىن. ئۇ مۇشۇنداق ما ھال تۇرقىغا قاراپ بېقىپ قەرىنە شۇنى ئۇقتۇردىكى، قاراپ باقسا سەل كالتىپەم. مۇشۇنداقراق تەرەپلەرنى گۇمان قىلىپ تۇرۇپ، ئانىڭدىن كېيىن بۇنىڭدىكى ۋىلايەتنى ئۇنىڭدىن تۈگىدى دېيىلمەيدۇ. ماداننا مىئەننەنىڭ ئورنىدا تۇرغۇزۇلدىكى، بۇنىڭدىن ۋىلايەت تۈگىدى دېيىلمەيدۇ. گەرچە ئىللەت تېپىلسىمۇ، ھۆكۈم بولمايدۇ. ھۆكۈم قايسىتى؟ ئىنتىھائۇل ۋىلايە. ئىللەت قايسىتى؟ بۇلۇغ سىن. ياكى بۇلۇغۇھۇ سىن رۇشد. خوش، لېكىن قاچان تۇرسا دەلىل، مۇشۇ زاھىر مۇنداباتنىڭكى بىر نېمىگە، ھۆكۈمنىڭ ھېكمىتىگە بولغان گۇمانلىق تەرىپىگە، ئېھتىمال مۇشۇ ھۆكۈم بار يەردە، بۇنىڭ ھېكمىتىمۇ بارغۇ دەيدىغانغا ئۇقتۇرىدىغان، بۇ نەپى قىلىشقا بىر دەلىل تۇرغان بولسا، دەلىل تۇرغان بولسا، قانداق قىلىنىدۇ؟ بۇ زاھىر، مۇندابات، بۇ ئىللەت زاھىرنىڭكى نەپى ئىكەنلىكىگە، بىر دەلىل تۇرسا، شۇنىڭ نەپىسىگە تۇرسىكى بولغاي، مۇشۇ ئىللەت زاھىر مۇندابات ھۆكۈمنىڭ ھېكمىتىنىڭكى بىر مەزاننە، بىر گۇمانلىق ئورنى ئىكەنلىكىنى نېمە قىلىدىغان، نەپى قىلىشقا دەلىل تۇرسا، خالاس، ئۇ ۋاقىتتا بۇ مەزاننىنى مىئەننىڭ ئورنىغا تۇرغۇزۇلمايدۇ. بەرىبىر بۇنىڭدا ئۇ ھېلىقى ئېھتىمال، بۇ ھېلىقى، بىراز بۇ، بەزى ئۇنىڭكى بىڭسى، ئۇنىڭكى، بەزى پاراسىتى، تېخى بەزى ئوڭشىلىپ قېلىش مۇمكىن، دەپ، مۇنداق دەپ، نېمە قىلغىلى بولمايدۇ. ئۇ زادى كەسكىن زادى بۇنىڭكى نېمە؟ بۇنىڭدىچۇ، مۇشۇنىڭكى كالتە پەم بەڭباشلىقى، بۇ ئوچۇق. بۇنىڭدا ھېچقانداق شەك-شۈبھە يوق. بۇنىڭغا بىر مۇنداق ياخشىلىنىپ قالارمۇ، بىراز ئەقىل ئوڭشىلىپ قالارمۇ دەيدىغانغا گۇماننى ھېلىقى نېمە قىلغىلى بولمايدۇ، گۇمان قىلغۇدەك ئەھۋالمۇ يوق. مۇشۇ دەرىجە بىچارە بۇ. مۇنداق ئاستىدا مۇشۇنىڭغا بىر دەلىل تۇرسا، خالاس، ئۇ ۋاقىتتا قانداق قىلمايدۇ بۇ مەزاننىنى مىئەننىڭ ئورنىدا تۇرغۇزۇلمايدۇ. بولمايدۇ. ئۇ، مەزاننا مىئەننىڭ ئورنىدا تۇرۇلدىكى، ئۇ ۋاقىتتا ئەھكامنى ئۇنىڭ ئىللىتى ئۈستىگە قۇرۇلىدۇ. ئاشۇنىڭدىكى ئۇ، نېمە؟ ھۆكۈم بولغاچقا ھېكمىتى ئاشۇنىڭ بار دەپ گۇمان قىلىنىدۇ دەيدۇ. چوقۇم ئۇقتۇردى، شۇنى ئۇقتۇردىكىچۇ، فقد دل على أنه فقد أساس العلة. بۇ ۋاقىتتا بۇ ئىللەتنىڭ ئاساسىنى يوقىتىپ قويدى بۇ. بۇ قاسىر، بۇ كالتە پەم يىگىت ئىللەتنىڭ ئاساسىنى يوقىتىپ قويدى. ئىللەت دېگەن نەرسە قالمىدى. ئىللەتنىڭ ئاساسى نېمە ئىدى دېگەندە، بۇ ئاشۇ 21، مەسىلەن، بالاغەت يېتىش سىننى رۇشد، مەسىلەن، بۇ ئۇنىڭدا قالمىدى. بىر بەيغا، فالإكراه على البيع. مەسىلەن، بىر ئېلىم سېتىمغا، بىرنى سېتىشقا مەجبۇرلاش. نەپى قىلدى شۇنىڭكى بولغاي، سىيغە ھەم بۇ رازىمەنلىكنىڭكى بىر ئورنى بولۇپ قېلىشى مۇمكىن. ئېھتىمال مۇشۇ بىر رازىمەنلىك بولۇپ قېلىشى مۇمكىن دېگەن گەپنى ھەم قالدۇرمىدى. نېمىگە؟ بۇ ئېلىم سېتىم قىلغان زورلاش. ئۇ پەقەتلا ئەگەر زورلىمىغان بولسا ساتمايتتى بۇنى. ئۇنىڭ ئۇنداق رازىمەنلىكنىڭ گۇمانى دېگەن گەپ يوق. ئۇ بولسىمۇ، ئۇ رازىمەنلىك بولسا ھاجەتنىڭ دەلىلى. مەسىلەن، بۇ مۇكرەھتىن بولغان سىيغە. بۇ زورلانغان ئادەمنىڭ سىيغىسى بۇ، ساتتىم دەپتۇ. ياكى بۇ ئىللەت ئەمەس، ئۇ ئىللەتكە يارىمايدۇ. ۋە ئەر-خوتۇندا ئاچچىقكى، بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا ھېچقانداق نىكاھ، ئەقدى نىكاھ بولغاندىن تارتىپ ھېچقانداق بىر ئۇچقۇچۇش تالاقى سابىت بولماپتۇ. بۇمۇ ماداننا دېگەن نەرسە قاپ قالمايدۇ. ئېھتىمال قىلىپ قالدىم يا دېگىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈنكى زەۋج ئۆزىنىڭ ئېرىدىن ھامىلىدار بولۇپ قالدىم يا دېگەندەك بىر گۇمان قىلىدىغاندەك بىر يەر يوق. چۈنكى نىكاھ ئوقۇلدى، شۇ سائەتتە ئۇنى تۇتۇپ ئەپ چىقىپ كەتتى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ مۇجەررىدى نىكاھنىڭ ئۆزى بۇ نەسەبنىڭ سابىت بولۇشى ئۈچۈن ئىللەت ئەمەس. ۋە بۇ قاسىرنىڭمۇ 21 ياشقا كىرىپ قالغانلىقىنىڭ ئۆزىمۇ بۇ بىر، بۇنىڭدىن كېيىن بىر ئىقتىسادىي مۇنداق خەجلەشتە، ئېلىم-سېتىمدا بىراز تەسەررۇپاتنى ياخشىلىنىپ قېلىشى ئۈچۈن بۇ ماداننا قالمىدى. بۇنىڭدا نۇرغۇن، بۇنىڭ بىراز ئەقلىنىڭ كۈندىن-كۈنگە ئاجىزىپ كېتىپ قالغانلىقىنىڭ دەلىلى بىلەن. ئۇ ھالەتنىڭ ئۆزىدە گەرچە ئىللەت تېپىلغان